Bonjour, j'espère que vous allez bien. Bienvenue dans cette nouvelle vidéo aperçue sur le premier pas dans votre parcours universitaire en allant de la réalisation du titre docteur. Le titre docteur désigne tout ce qui concerne la noblesse et l'humanité. Dans un premier temps, je vais vous présenter les modules. En grosso modo, il y a 11 modules entre les semestriels et les annuels. Le module semestriel, c'est un module que vous ferez en un seul semestre. معناتها حين تقراوه في un seul semestre, soit في السمستر الأول, soit في السمستر deuxième. Et راح ديروا, vous passerez un seul examen au cours de cette année. معناتها حين تفوتوا فيه examen واحد. Leur coefficient est de 1. Les modules semestriels sont au nombre de 4. On a l'embryologie, il y a l'histologie, c'est l'ansiga, et la physiologie, baina, et SSH, c'est l'abréviation du module santé, société, humanité. Tout ce qui concerne la diétologie médicale, l'akhlaqiyat, voilà, en général. Le module annuel, c'est un module que vous ferez dans les 2 semestres au cours de l'année. Ça veut dire que vous passerez 2 examens. Tout 2 examens. Un examen pour le S1 et un examen pour le S2. Dont leur coefficient est de 2. Ce sont des modules plus importants, riches en informations. Donc, vous êtes obligé de les profs. Parce que ce sont des modules intéressants. Qui m'a riche en informations et je vais vous conseiller باش تكونوا اجور في هذو لي موديول باسكو ما يتراكموش عليكم لي كور باسكو فيهم لي كور بزاف ما نكذبش عليكم فيهم لي كور بزاف سما لازم تكونوا اجور فيهم تقراو توجور مي دو طون زون طون حين ديروا زعما ديروا هكا نهار تريحوا فيه اكسيتيرا مي لا ماجوريتي حين تقراو فيهم توجور باه تكونوا اجور وتلحقوا مع لي بروف باسكو لي كور بزاف وتخاف ما تلحقش مع البروف يكون بروف راهي فايتك وانت مازال غير في باغ اكزومبل يكون البروف في لاناتو يكون في لارتيكولاسيون انت راك مازال غير في الاوستيولوجي سما ديجا راك روطار ما سما تبدا تجري وتخاف كي تبدا تجري ما تبداش تقرا مليح تبدا شغل تقرا اللي تقراها واللي ما تقراهاش ما تبداش تفهم مليح تنسى الكلمات تنسى لي تيرم سيونتيفيك ما تبازيش عليهم وهما اللي يطيحوا في لي زيكزامان sont l'anatomie, la biochimie, l'anatomie علم الجريح، biochimie تهضروا على تقراو على لي غلوسيد، لي ليبيد، لي بروتيين، عندك سيتولوجي علم الخلية تهضروا فيه على الخلية، على الغشاء السيتوبلازمي، على الهيولة، على العضيات هذوك تاع اللي جايين في السيتوبلازم، اي عندكم ثاني كالشيمي تهضروا على كمية المادة، الأحماض والأسس، عندنا الأكسدة والإرجاع ديجا قريناهم في الليسي، وتهضروا على الكيمياء العضوية كيفاش تسموا المركبات العضوية الكحول لي زالكان لي زالكين لي زالسين اكسيتيرا ديجا كنا قريناهم في الليسي دوزيام اني اي عندنا ثاني كبيوستات علم الاحصاء تهضروا على كما كنا قريناهم في الليسي بروميير اني على الفئات باغ اكزومبل عندنا مركز الفئات توتر المجمع الصاعد توتر المجمع النازل عندنا لي زيفيكتيف التواتر التكرارات اكسيتيرا عندنا البيوفيزيك نهضروا تقراو على العزوم تقراو على لي شارج لي زاتراكسيون بين لي شارج عندك تقراو على العزوم هذو كانوا يقراوهم لي ماتيكنيك حنا سيونتيفيك دابخي مو انا ما كنتش نفهم في السمستر الاولاني هذو العزوم وثانيك تقراو في السمستر دوزيام على تو سكي كونسيرن لا لوميير الانكسار الانعكاس زاويه الورود زاويه الانعكاس Donc, la méthode d'examination, elle se varie d'un module à l'autre. Chaque module عنده هيئة راح يجي فيها في l'examen.
Par exemple, l'anatomie حتجي soit que CM, c'est la majorité du que CM. L'anatomie, la majorité du que CM. معناتها une question à choix multiple. معناتها سؤال عنده شحال من بروبوزيسيون صحيحة، ما عندوش غير وحدة، عنده قادر تكون عنده دو بروبوزيسيون صحيحة، قادر تكون عنده 3، قادر يكونوا كامل دي بروبوزيسيون سون جوست. عندك لا ماجوريتي قلنا تجي دو كو سي ام لاناتومي، اي بارفوا كيما حنا العام هذا جاوتنا جانا السمستر الاولاني والسمستر الدوزيام ليكزامان سو فورم دو كو سي اس، معناتها سؤال كيستيون اشوا سامبل، معناتها سؤال واحد تكون عنده اون سول ريبونس جوست. و غارمون وين راح يطيح ان اكزامان سو فورم دو كروك. كروك معناتها يعطيك لا كيستيون وراح تجاوب باغ ليكري، معناتها لا ريبونس تاعك راح تكتبها مش راح تكوشي، باسكو في الكي سي اس والكي سي ان كي تدخلوا ليكزامان يعطوكم اون غري تجي مكتوبه من لادمينستراسيون بيان من الديبارتمون تاعكم، لو نون لو برينون تاعك، النيميرو دانسكريبسيون، لا داتي لو ليو دو نيسونس، عندك يعطوكم دي كاز باسكو حين تكوشوا فيهم. دونك ديك لاكاز ما لازمش اوسي تخرج منها، باسكو كي تخرج منها لوجيسيال مش حيقراها لك، باسكو البروف ماشي ولا حيصحي بيديه، باسكو راح الورق راحين يتصحوا بلوجيسيال. دونك ما لازمش تخرج من هذيك لاكاز، باسكو كي تخرج منها لوجيسيال مش حيقرا لك هذيك لا ريبونس تاعك، كابابل تكون دايرها صحيحه يحسبها لك فو، دونك الكو سي ام يروح ا زيرو. Et voilà, le système de correction aussi يختلف من الموديول الآخر. Par exemple, l'anatomie عندها deux systèmes de correction. La majorité تكون tutoriel معناتها يا إما دير كامل les réponses justes. Par exemple, une question عندها 3 réponses justes. كي يكون sous forme tutoriel معناتها لازم دير هذوك les 3 كامل. كي يكون معناتها كون دير وحده ولا زوج ما ديرهمش الثلاثه، ماك راح تدي والو، تدي زيرو، ما تديش مام با دومي بوان ولا على حساب واش زعما واش كوشي. مي كي يكون بارسيال معناتها 3 ريبونس جوست، باغ اكزومبل تكون عندها 3 ريبونس جوست هذيك لا كيسيون، حتى كي تكوشي وحده راح تدي لا نوت غير تاع وحده كي كوشيتها. Par exemple, avec la question عليها un point et demi, donc 3 réponses justes. Donc كي تكوشي وحده تدي demi point، كي تكوشي زوج تدي 1 point، كي تكوشيهم لثلاثه مليحه ليك تدي 1 point et demi la note complète. اي هذا واش كاين. اي دوكا نروحو نشوفو لا ميثود اديكوات d'étude. Donc, la méthode adéquate باش زعما تقرا بيان اي تو وتكون شغل تقرا براحه كما يقولوا، هي لازم تكون اجور، سورتو في لي موديول انويل راحين تقراوهم او كور دو لاني، معناتها في السمستر الاولاني والسمستر الدوزيام، كيما لاناتو بيوشيمي سيتو شيمي اكسيتيرا، هادو لازم تكونوا فيهم اجور. باغ اكزومبل تقراو اليوم كور مع البروف، باغ اكزومبل اليوم قريتو على لوستيولوجي في لاناتومي. لوستيولوجي سي علم العظام، تهضروا على العظام، باغ اكزومبل قريتو عليها اليوم كي تروح قريتو على لي فور تاع لي زوس، تاع لي فور تاع العظام، الاشكال تاعهم، كيفاش باغ اكزومبل لي ستركتور دادابتاسيون اكسيتيرا. دونك تروح تريفيزيهم كي تخرج من لونفي. دونك مادام في بليده حنايا نقراو اون دومي اور de 8h à 12h, une demi-journée, pardon, de 8h à 12h. Donc تبقى لك لا دمي جورني الاخرى فارغه، دونك تروح تريح شويه، ما الحشيه تنوض مانيش عارف انا تصلي دير صوالح كامل، ومن بعد تبدا تريفيزي واش درت. باغ اكزومبل تعاود تحفظ لي تيرم سيونتيفيك، تعاود تشوف هكا لي تيب دي زوس، تعاود تشوف هكا مانيش عارف انايا ليسونسيال، تعاود دير ريفيزيون على لو كور اللي قريتوهم. Eh bien, on était arrivé à la fin de la vidéo. Je vais vous remercier sincèrement et chaleureusement, et aussi d'avoir pris le temps de me regarder. Donc, يعطيكم الصحة اللي كنتم تبقوا فيا، يعطيكم الصحة aussi كي راكم تبارطاجيو le maximum. Et on se retrouve Inch'Allah dans une nouvelle vidéo.